راني ندير طمينة للنافسة زيدت، وهذه عادة نديرو طمينة للنافسات لي فام سيليباتير. واش من الفرق المرأة سيليباتير والمرأة اللي عندها الليفري؟ المرأة سيليباتير يحقروها في زيادة وما يطلوش عليها، كونتر لا فام لي بالليفري يديروا لها قدر، ولا فام سيليباتير مسكينة ما عندها حتى قدر. وبكري كانوا لا ميغ سيليباتير كانوا يسطروها بزاف بزاف، يماها تسطرها، الجيران يسطروها، ماشي كيما درك يخلوها مسكينة في المجتمع. نحكي لكم حكاية دار المعكرة في لا كازبا. هذه دار المعكرة مرأة ساكنة مع أختها وجيرانها. هذه معكرة مرأة زهوانية، وأختها كانت تطيب في العشاء، دارت هذاك الطاجين فوق النافخ يطيب وعجنة خبز خمير، وجارتها قدامها. هذه الجارة سي اون فام سيليباتير، كانت ثقيله رايحه جايه ليها تدي في العافيه باش تشعل نافخها، وهي ماشي باش تشعل، هي كانت تتوحم شهاتها هذيك الماكله. والمعكره كانت تشوف فيها من فوق من الدربوس. نطقت قالت لها لختها هاد الطاجين اللي راهو يطيب عطيه لها، نكتب عليك نص من الدار. جات لا ميغ سيليباتير دات هذاك عطات لها هذاك الطاجين، كي باتت رقدت ماتت، قدر عليها ربي ماتت. صابوها مكفنه ومغسله والما خارج من عند الباب لتحت. ماذا بينا الامات والبابات يعني يساعدوا البنات اللي هكذا تصرى بهم زلبيحه، يساعدوهم خاطر كاين بزاف الدراري اللي راهم ابوندوني وما عندهمش اسم، وراهي الجزائر كثرت بهم. قالت لي ما يجوزلكش تطلعي في الجامع، ملايكه ما تدخلش. On va faire pression sur la maman pour qu'elle abandonne. انا هاد الولاد ما نطيحوش. انت راكي بنت زانيه، ما كاينش بنادم. Mais où est le père biologique? Pourquoi a-t-il fait ça? La société doit admettre l'existence de ces mères célibataires. لقيت بابا عريان في وسطنا. قالت لي كي كنتو ديروا في الحرام ما كنتوش تخمو. جو في لاكوشمون بصح ماشي من قلبي. On peut trouver beaucoup plus d'humanisme chez une femme d'entretien que chez une assistante sociale. قالت لي نتعاير بك. J'ai fait 3 tentatives de suicide. قالت لي عطيني ليفري، قلت لها ما عنديش. Certaines mairies interdisaient qu'on inscrive ces enfants. C'est un cas social. ضربها زكي عليها سبها. كاش وحش كتر من الباب، كاش وحش كتر من الباب، كاش وحش كتر من الباب. انا هاد السونتر نخدم، كانوا بزاف لي فام سيليباتير هنايا اللي يعني فاميليا ما شاء الله عليهم وقدر ربي عليهم وجاو. Il y a des mères célibataires qui existent dans notre société, mais il faut aller vers plus de protection. Si on revient à la situation de ces femmes-là, c'est surtout des femmes qui se font avoir un moment ou à qui on a promis un mariage. Ces femmes-là vont se retrouver dans différentes situations et elles sont démunies parce que ni la famille ne les protège parce qu'elle va les rejeter, ni la société ne les protège parce qu'elle va les rejeter, et les institutions qui les prenaient en charge ne le font plus. Pour la plupart des mères célibataires qui viennent au niveau du centre d'accueil de SOS, elles ont toutes eu un parcours extrêmement difficile. C'est un parcours qui est jalonné de violence, d'injustice, de discrimination. Très difficile, mais c'est un peu difficile, très difficile, parce que déjà
لي بارون تاعي تلقوا ديجا جافي 4 موا. ماما ما حبتش تشد الحضانه، ما حبتش تكارديني، شدها بابا من بعد ولا حايب يتزوج يتو عشاك فوا يشرط ما كاش اللي تقبلو تربيلو بنته. رباتني يما بابا، مرت بابا ولات ديرلو في لابريسيون، نقولوا يماها مازالها حيه وعلاش ما تبعتهاش عند يماها وعلاش كدا وعلاش كدا، طيح في القاعه تبدا تبكي تقول لها نروح لدارنا. شغل هي ما كانش حايبتني، قعدت عند جداتي حتى وين جافي 18 كان عندي 18 سنه. بداو المشاكل مع عمومي، بلاو يقول لهم بلي هاد الطفله ماشي مليحه، هاد الطفله هي اللي دارت لنا المشاكل، قطع لي كاي باش ما نروحش للمسيد. اي بورتون جيتي بوني لا في المسيد كنت نقرا بيان، قطع لي حوايج باش ما نقدرش نخرج. عمي لي فوقو قطع لي شعري باش ما نقدرش زعما باش انا نحشم باش ما نزيدش نخرج. Je suis enfant abandonné, je suis une pupille de l'État. مليحه في السونتر كانوا باسكو لي بير بلون كانوا يتعاملوا معنا ملاح، محنين علينا. كي لحقت لا ماجوريتي تاعي قالوا لي فومي تزوجي خملي تقعدي هنا في السونتر. وسكي خدمت عقلي قلت فومي نتزوج خملي راني قاعده في المركز. تربيت في الدار وين في البلاد وين شدوا شويه في لي تراديسيون، وين يخافوا من الهضره تاع الناس، وين القيل والقال يكثر. كنت صغيره، كنت عمري في 8 سنين هكذا بدا خويا مس فيا، قال لي ما نخليش نولو في الضرب. طيب بون لعبناها كاع كي كنا صغار ديك البويته تاع بيناتنا بين الخاوه. هو كان يبروفيتي لو فات كو انت ماما هم انا باباهم. في هذاك الوقت كان يبروفيتي هما زعما يلعبوا برا وحنا في الشومبري يبدا يمس فيا. لحقت 14 سنه زاد بابا. راحوا عند الحداد اللي في الحومه، خدموا دي مينوت هكا مسايس بالسناسل ديالهم، وكانت تربطني بهم كوميشيان. بابا كي يديها بالجمعه لدارهم كانت تربطني بهم. وما يحلهمش حتى نعاود يولي. مع الاول كان مليح معايا، سترني وعفس على الكلمه تاع ماليه ما قبلوش وما رضاوش به. قالوا باسكو جبت لنا امباطاكت وسقسنا الاسم تاعنا وماناش راضيين بك. وهو ما تحرواش باسكو سقسا الايمان قالوا عندك اجر، غير كمل في الاجر ديالك. الماما داك تاع لي تيروز دخل هو يصلي، كي دخل ولا يصلي شغل تبدلت العقليه تاعو كومبليتمون. قال لي قراوني الناس الدين، قالوا لي هذيك يعيطوا لها بنت الزنا، ما يجوزلكش تعيش معاها. قال لي تخلي لي ولادي وتروحي. قلت له ما نقدرش نخلي لك ولادي، انا اللي ولدوني ارماوني وانا نطيش ولادي. قلت له نكمل معاك حتى لافين، ولادي لازم نديهم. كاش حاجه صعيبه في الحياه، قد باباك يجي يمسك، قد باباك يجي يحوس يبوسك، قد باباك كيدير صوالح اللي ما يتقبلهم لا ربي لا العبد. كنا راقدين انا واختي، لقيت بابا عريان في وسطنا. بون حبسوني ملي كل خاش خافوا كاش ما نهدر. صبرت نالي طرطقت، جيت ضربت على الغلطه الكبيره كاع. انا عندي واحده اختي هانديكابي، كنت نرقد فيها. انا راقده معاها، رقدتها وبابا صوت عليا، مانيش نتفكر واش صار. شفت لي كاي تاعي يتقطعوا، شفت حوايجي يتقطعوا، انضربت نحقرت، شفت كاع الوسائل تاع الحقره من كامل لي كاتيجوري. وليت نشوف في روحي اذا نغا لو جور وين ندير حفصه في روحي. لحقت مام وين شربت باراسيتامول كومبلي، تابليت كومبلي شربتها، بصح ربي ما حبتليش نموت. هذا ما كان سيتي لو سول موان عندي، حتى وين نحق وين النهار وين بابا حكم طونديز وحذف لي كامل شعري. كان عندي ان كونتاكت مع بابات وليدي. شديت ما دخلش للزنقه، هربت. هذاك لو مومون سيتي ان سوفور بور موا، سيتي لو سول موان باش نخرج من دارنا. شغل كان يعطيني دي مو شغل اللي يخلوني توجور جو غان لي كونفيونس روحي انايا وتوجور متعلقه به. عقب وليد عمي كسر طاق، راسي اللي شافها جاب لي ربي ما يزيدش نشوفها في حياته. كي جات يما ماشي تعيط عليه ولا كيش ما ديرو، دارت عليا انا، انت اللي خلي يديه. كاش وحش كثر من بابا، كاش وحش كثر من خويا، وما كاش جاب لي ربي وحش كثر من يما دون توسا. شديت يما قلت شوفي حنهضر هضره ما زيدش نهضرها، ديري لي حل الحياه هذه ولا نروح. عندي رونديفو للطبيب، من الطبيب ما زيديش تشوفي وجهي. ما شدتني، ما قلت لي سني نديرو حل، ما قلت لي السناي، من بعدي هذه اللي ما قدرتش نسمحوا لها لليوم. La tragédie, c'est que elles vont pas savoir où aller. Elles ne connaissent très peu, elles ont très peu d'informations
sur l'aide que peuvent leur apporter les associations. Elles ont peur d'aller à l'hôpital, elles ont peur de demander de l'aide, mais aussi à qui demander de l'aide. بون لحقت لا جيستيس البروكيرور، قلت له سيد الرئيس السيد هدايا داني بردايته وداني لبس بيا، يعني ما دانيش من الشارع ولا من الطريق، وراه يلحق دوكا ويقول لي انت باباك 10 وزيتي باتارد، حطوني بلو ديفورس. شديت ولادي وليت نتنقل المسجد للمسجد، كي طيح الليل نقعد في الجامع وين كاين بروشي لا بوليس. قعدت في المسجد، جات لي وحده جلبابيه قالت لي انت بنت لاسيستونس، قلت لها اه، قالت لي ما يجوزلكش تقعدي في الجامع، ملايكه ما تدخلش، انت راكي بنت زانيه. جاني الامام قال لي مدام حبينا نسقسق، انت راكي بنت الدوله كي تقولي، قلت له اه، قال لي روحي الدوله تاعك تعاونك، الجامع ما يقدرش يعاونك. Depuis les années 80, la société s'est islamisée. Depuis les années 80, la société a changé de mentalité. Rappelez-vous, dans les années 90, certaines mairies interdisaient qu'on inscrive ses enfants ou qu'on déclare ses enfants à l'état civil. Ces femmes, quand elles se retrouvent à la rue, elles sont un appât pour tout le monde. Elles peuvent être exploitées quand elles trouvent du travail. Elles peuvent être exploitées sexuellement. كان علي عشت معاه. جافي هذاك الوقت 18 داخله في 19 ans. قلت له هاد المعيشه هادي لازم نحلوها. انت بروميت يفو كو تو في بلا بروميس تاعك. انت كنت تقول كي كنت في دارنا كنت تقول بلي ندير وندير وندير، بس رانا فيها. هو على بالو بلي بون دوك راني تحت يدو راني برا. لو كان كنت في دارنا قال زعما هادي نخطبها من بعد نفتح من بعد نعقد. هو طونك على بالو بلي راني برا، سي يا اما عنده يا اما الشارع. انا واش ندير في هذاك لو مومون؟ قاعد نخمم الحلول وشنو هما. دارنا ما كاش منها، ما قبلونيش كي كنت صغيره، يقبلوني وانا اونسانت. بروميير رابور عرفت الطفله، رحت واحد الطبيب، 2 جوغ ابخي رحنا للطبيب، طلب 7 ملايين، عطيت له 7 ملايين، طلعت فوق طابله ما كاينش واش ما دارليش، بنتي ما عبدش تطيح، بدات كرشي تكبر. اونتر طون دارت بيا صاحبتي، قالت لي نمشي نروح نشوفوا بابا الطفله باقي يستعرف بها. رحت قالت لي مشي، حوست عليه كي لقيتو حاجه الاولى اللي قالها لي كي لحقت ليه عطيني ضربك بالركله باش يطيح. طيحي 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 طيحي، انا ما نطيحوش. قلت له طاح عليا يضربني بالكلي كتبي لهنايا، هنا في الكوتي هدايا لو كان جاي يهدر يضربني لهنايا باش يطيح. Se retrouver enceinte à la rue en coupant avec sa famille, en coupant les liens aussi avec peut-être les amis, le voisinage, etc. Changer parfois carrément de ville pour ne pas être reconnu, pour ne pas qu'on les retrouve. ولا تهمل لي برا بزاف وتقول لي وعلاش انا ما عنديش بابا كاع عندهم باباهم، وعلاش انا ما عنديش جداتي، ولا جداتك انتيا، حتى ولا الطفله هذيك ولا تحارب فيا. هكذا انا الرحله يجي يديني، يجيك شي واحد يقول لي روحي تجي معايا نعطيك الحنانه نروح معاه تبع الحنانه. On est souvent coupable de beaucoup de choses et donc elles sont coupables d'être femmes et ensuite elles sont coupables d'avoir transgressé l'ordre établi et c'est pour ça qu'elles vont traîner cette culpabilité du bout au bout. Il est très difficile d'avoir des statistiques précises, mais on ne peut qu'évaluer le nombre de mères célibataires qu'à travers les abandons d'enfants qui se font dans les institutions de l'État. On parle de 5000 abandons d'enfants par an, mais encore une fois, le chiffre n'est pas, je pense, réel. Et tous les jours dans les journaux, vous avez un cas de ce genre qui est rapporté. نكرو منو من ديبلاسي ومنو يرميني كومي شيان في الليل، يرميني كومي شيان في الليل ويعاود يدخلني باش يدلني، باسكو على بالو بلي ما كاش وين نروح. يرميني نقعد عند الباب من بعد يفتح الباب يعاود يدخلني. قلاني وانا ونسنت لو ديرني موا تاعي الشهر الاخراني راح ناكوشي. Il arrive très souvent qu'au niveau des hôpitaux, on refuse de les admettre, même quand elles sont prêtes à accoucher. D'abord, on pose la question où est le carnet de famille. Et quand
Quand on déclare qu'il n'y a pas de carnet de famille, on dit ah oui, c'est un cas social. On peut invoquer plusieurs raisons. On va dire il n'y a pas de place, il faut attendre encore un petit peu, il faut revenir plus tard. L'institution publique stipule que toute femme se présente au niveau d'une PMI ou d'une maternité est prise de la même manière. Ce n'est pas ni à la sage-femme, ni au médecin, ni aux paramédicaux de prendre en considération sa situation matrimoniale. Malheureusement, vu notre situation, les tabous, la religion, les personnes et certains caractères, souvent elle est confrontée à des problèmes de préjugés. On a toujours une mauvaise image de cette personne qui se présente. سمانة قبل ما نولد هكذاك 10 أيام هكذاك داتني اون ميغ سيليباتير الطبيب اللي شافها باش كنا نهضروا قالت لي هو اللي بعثتني عند مرتو زيدتني في واحد السبيطار ديجا كي زيدت هرموني في شومبرا وحدي ما جوش حوسوا عليا خلاص كي زيدتني راحت عيطوا لها اون اورجونس ومن بعد خوت صغار عاودوا طلعوا صافي زيت اوبليجي دو غفير دوزيام اكوشمون كي طلعت لا ساج فام حطت لي رجلها هنا ورجلها هنا كي بديت نقول لها توجعي فيا قالت لي كنتي ديري فيها ما كنتيش تتوجعي ودوكا كي تتوجعي نهار لاكوشمون تاعي رحت قالت لي مدام عطيني ليفري في الليل طحت في لاكار تاع الليل قالت لي عطيني ليفري قلت لها ما عنديش قالت لي لا مدام سي با بوسيبل روحي لوبيتال تاع زيغلدا ولا روحي لوبيتال تاع بني مسوس قالت لي هما اللي يولدوا البنات بلي كارت خلاوني بريسك واحد نص ساعه ولا فوق الطابله وراحت وهذيك اللي جات مع راجلها ولدت وحبطت وانا مازالني فوق الطابله كي قلت لها وجعتيني قالت لي كي كنتو ديروا في الحرام ما كنتوش تخموا. Il nous était très difficile de comprendre comment réagir vis-à-vis d'une mère célibataire. Et on a constaté qu'une mère célibataire ne faisait pas ses consultations et son suivi de grossesse. Tout un chapitre leur avait été destiné, prise en charge de la mère célibataire en milieu hospitalier. Dès le 7e mois, la mère, donc cette femme célibataire enceinte, était hospitalisée dès le 7e mois, protégée. Elle accouchait dans l'anonymat lorsqu'elle voulait abandonner définitivement. Elle laissait l'enfant et elle ressortait après l'accouchement. La première fois que j'ai eu l'occasion de rencontrer une mère célibataire, j'ai travaillé en PMI. Le préjugé غلبني. Mais qu'est-ce qu'elle raconte? On n'a pas idée d'être aussi idiote pour se faire avoir. J'avais même un regard de dégoût vis-à-vis de cette personne qui me racontait, qui s'est fait avoir d'une manière aussi idiote. On agit d'une manière à lui faire comprendre qu'elle n'est pas aimée, qu'elle est indésirable. Chaque assistante sociale, chaque sage-femme va agir suivant un peu à sa guise. Et quand on discute avec les assistantes sociales et les sages-femmes, elles ne reconnaissent pas toujours leur tort. بداو يهضروا بيناتهم قالت لها هذه كا سوسيال كنت نسمع فيها قالت لها هذه كا سوسيال كي قالت لها كا سوسيال قالت لها مالا لي زيلاف كملوا القرايه جاو تعلموا فيا انا نشوف فيهم هكذا دايرين وهم يوبيريو بس يبيكيو فيا او ميم طون يوبيريو وهذوك الدراري واقفين باسكو انا كا سوسيال ما تدخلوش هذوك لي زيلاف كي كانت مرا بوليدها تولد بالكارني دخلوا كي جات الفلوكا تاعي انا تعلموا فيا باسكو انا ما عنديش لي بابي ما عنديش شكون اللي جا معايا ما كان حتى واحد سماها ديالو كانت تموت فوق الطابله هما يتعلموا فيا ما كانش شكون يديها فيها وما كانش شكون يدفنها يدفنوها هما يرموها في لابوبال والطفل هذاك من بعد يدوه ومن بعد خلوني هكذاك محلوله ما غطونيش وراحوا حتى جات لا ساج فام تعيط قلت لهم كيفاش خليتوها هكذاك ما خيطوهاش جات دات لهم اللوفي كامل انا ما داتليش اللوفي دات لهم نيتواياج تاع الداب بالدواء انا ما داتهاش فيا كامل اي بورطون كنت بلودغا باينه بلاني والده كل ما نهضر لها على وليدي تروح ما تعاودش تولي ومن بعد قلت لها شوفي روحي قولي لهذيك لا جينيكولوج اللي كانت تهضر هنايا روحي قولها قالت لك لو كان ما تجيبيليش وليدي نحبط من البلاستيك وندير حاجه في روحي جيبوا لي وليدي خدوم داك كي شفت لاسيستونت سوسيال كي هضرت معاها ما عطاتنيش 3 موا يدي جوغ قالت لي نعطي في يديك 15 جوغ وتجي تديها ونمدوها جبنا بي في 3 شهور الام تقدر دير صوالح
دوك 15 يوم واش دير. Déjà, l'estime de soi est extrêmement faible. Et quand il y a une assistante sociale qui fait une telle pression, c'est difficile pour une femme qui n'est pas accompagnée par l'association de prendre une décision très rapidement. On peut trouver beaucoup plus d'humanisme chez une femme d'entretien que chez une assistante sociale. Bien sûr, il y a des assistantes sociales qui font très bien leur travail, mais qui aident les mamans à prendre la décision sans leur faire trop de pression. Mais c'est assez rare. ما قالوا كاين معاونه ولا نعاونوك ولا كاش ما تحقي ولا كاش ما كاين ولا عطوني كارنيت سونتي مكتوب فيها 2 برينو ربي يسهل. Quand l'assistante sociale va arriver, là c'est encore plus dur parce qu'il y a une espèce de harcèlement qui veut qu'on va faire pression sur la maman pour qu'elle abandonne. كي جات لاسيستونس سوسيال قالت لي مدام سي با بوسيبل ما عندك انتيا سوسيال سي ان انفون اكس حنا انفون اكس ما يخرجش من لوبيتال. قلت لها جلي غاردي بوندون 9 موا 9 شهور هو عندي باش من بعد نبيعو ولا نخدم بوليدي. Il y a des réseaux bien sûr de trafic d'enfants. Il y a aussi des personnes qui veulent adopter mais d'une manière illégale. لقيت واحد الكوب تاع قوريين هما والو لا فوتو تاع بنتي لهذاك الكوبل نبالهم ما نفهمش الفرنسي. قال هذاك الشيخ قال السيد الماتو قال لي فوالا لا بتيت كون نوزا برومي. كيف قلت انا ما نمدش. قال لهم داس ما تزيدوش تمدوا لها حتى حاجه حتى تاباندوني بنتها. ما قالت لي لا قالت لي وليدك هم محطوط وحده كوتي. قلت لها لا محطوط وحده كوتي. قالت لي باسكو انا دايرين له براسلي باللي اكس. قلت لها بصح لا اكس. قلت لها قلت لكم انا نعطيلو اسمي. قالت لي لا معليش معدي مادام انا حاطينو كوتي ما نقدروش نميلونجيو لي زونفون نورمال مع لي زونفون اكس. تما في لاشوم هذيك لي دو فام كاع عرفوا باللي في لوبيتال انا كسوسيال. La formation aujourd'hui elle est plus que nécessaire parce que si on a des cas au niveau des grandes villes, on ne sait pas ce qui se passe, je veux dire, à l'intérieur du pays. Ça doit être pire. La mentalité est vraiment en nette régression. Le but de la formation qu'on a eue, ça nous a ouvert les yeux. La sage-femme de PMI doit faire passer le message que n'importe quelle femme se présente sera prise en charge sans préjugés et sans essayer de comprendre elle dit elle est enceinte, elle a droit à un suivi. On a réussi à maîtriser nos préjugés. On a appris qu'il fallait maîtriser les mimiques, chose que actuellement beaucoup de médicaux et paramédicaux n'arrivent pas à maîtriser. On a compris l'importance de la mimique vis-à-vis d'une personne quelle que soit et surtout de la mère célibataire. Depuis toutes ces années, on n'a absolument rien eu par rapport aux droits des mères célibataires. Le père, dans ces situations, s'en sort vraiment de façon admirable parce que il n'est pas poursuivi pour aucune faute qu'il aurait commise parce que ça n'est pas considéré comme une faute dans notre législation. C'était une relation entre deux personnes, mais pourtant vous n'entendrez pas, à aucun moment vous n'entendrez « mais où est le père biologique? Pourquoi a-t-il fait ça? Pourquoi s'est-il enfui ?» Mais lui aussi, à ce moment-là, il a péché. Il y a ce nouveau mode de preuve donc, de la filiation qui est la recherche en paternité par le biais de l'ADN. Il est possible de le faire si le père accepte. Il doit y avoir une obligation pour pratiquer le test d'ADN sur le père biologique. La recherche en paternité également ne peut pas se faire sans qu'il y ait un mariage. Il y a une ouverture, mais cette ouverture est réduite par le fait que l'on propose qu'il y ait mariage. Pourquoi on ne va pas reconnaître une maman avec ses enfants, même si elle est mère célibataire et qu'elle a 1 ou 2 ou 3 enfants, c'est une famille monoparentale.
Je pense qu'aujourd'hui, il faut repenser les types de familles que nous avons dans notre société. Il n'y a pas de courage politique, il y a la peur qu'il y ait une levée de bouclier de la part des islamistes, mais pas seulement, il y a aussi les conservateurs qui sont contre. L'ancien ministre de la Solidarité avait prévu de mettre en place, mais ça a fait un tollé général dans la société en disant mais attendez, vous allez octroyer 10 000 dinars à une mère célibataire, ça veut dire que vous allez encourager la propagation de cette situation, ce qui n'est pas vrai. Il faut apprendre aux gens à être humains. الدولة أنا تخلت عليا قصاتني كل موتيف. انا راني حايبه الدوله تشوف فينا بوغ اون فوا، تشوف في لو كوتي تاعنا، تشوف بلي كاين دي مامون سيليباتير ماشي هما اللي كانوا حايبين يلحقوا لهذاك الشيء، ماشي هما اللي كانوا حايبين يلحقوا لهذيك الطريق، لحقوا بالسيف عليهم. Il est impossible à cette mère de poursuivre le père, même si elle sait qui est le père géniteur de cet enfant. L'IVG, en tout cas, peut décanter beaucoup de situations. أنا حابة مأوى براكا كي ريبوها لي حسيت فيلا ريبوها لي، وعلاش؟ باسكو على بالي ما عنديش وين. كل كون يعطونا الدار نريح في الدار نفرح، وعلاش انا ما عنديش دار كيما الاخرين. نقولك انا شكون جو ريبروش البلاد هذا، يا با دو سكري بروفيسيونيل.